السلام علیکم یوٹیوب فیملی، شما چون اتاں؟ امید کناں شما درو جوڑ وش اتاں، خیر و خیریت تو کہتا۔ الحمدللہ ما بھی جوڑ وشاں۔ اللہ پاک درستاں وش جوڑ سلامت خیر و خیریت تو ہمیشہ بکا، کسی چمدار محتاج مکا۔ آمین ثم آمین۔ من گوں مرچی شمئے گونا شیئر کناں یک چینی بریانی دگہ کہ ما عمرانی بریانی اڈ کناں، یکے ڈول نہ کنانے نا۔ نی منی چک بچی نہ کریں، جنک منی خاص خاص نا۔ نی ہمیشکا کہ ما ہرچ ڈول ہر وہدی اڈ کناں، کمو ڈیفرنٹ اڈ کنانی، یکے ڈول اڈ نہ کناں۔ من گوں مرچی شمئے گونا شیئر کنانی۔ مرچی اسموکی چکن بریانی نا۔ من گوں شمارا گوشان کناں، مرچی کالے ٹیم بھی کم ہے، من جلدی جلدی من گوں شمارا ریسیپی بھی گوشاں، شمئے گونا شیئر کنانی اور جلدی ما اڈی بھی کنانی۔ شری شمارا گوڈا دیما گوشان کناں۔ من شتکا زرتا ہمیں نیم کلو، نیم کلو چہ کم زیادہ ہیں۔ چکنے گوشت زرتا، مرگے، دگہ چار میڈیم سائز دے پیماز زرتا، دگہ ما شی چماٹا زیراں، سجینا نزیراں، نا چار دانہ پنچ زیراں، شنا چی کنا جوسر اتکا، ایکدم گرینڈ کنانے، اور شمار دیما گوشان کنا شری۔ شان سجینا سار ساری زیراں، مرگے گوشتا مان کنا۔ ساری چی گوشتا مان کنا۔ نشن ما زیراں دا سور کنا۔ چکرینانے۔ ہمو چکرینا ما شنتکا زیرہ، ادرک، لہسن۔ پوڈری چمچی مان کو۔ دو چمچی کو بابا۔ دو پوڈری چمچی۔ شمار دیما پیشدارنانے کناں۔ اگو ہمدا شمارا چٹ پٹ گوشان کناں، یہ ہمدا چی بگیا۔ نشن کو مان کناں ما۔ بٹے ورگے ٹیبل سپون، نیم چمچی ہشکی چپتگی دانا۔ یک چمچی کٹیلا مرچ۔ نیم چمچی کشمیری مرچ۔ اے بنا کٹا ہوا زیرہ نیم چمچی چپتگی، تاپتگاں، چپتگاں۔ اچھا، ٹیم نیست کہ سجی سیٹ اپ سیٹ بکنے، شمارا آڈر بگوشاں۔ جلدی تو کنچو۔ نیم چمچی پلپل سیاہی۔ نیم چمچی ہلدارا۔ نشان بگم دا۔ ہمدا بگا ہمو۔ اے گوشت ہمدا ما زرتا، ہمے مسالہ انت گوں بگتا۔ ایشن پہ چماٹا مان کناں ما۔ یک چمچی، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نو، 10، 11، 12 چمچی مان کتن، چارانی مان چکرینانی۔ 11 چمچی مان کتا، شم بس سینی ہمینچو، باقی چماٹے ما ایر کناں۔ یعنی چماٹے زیرہ گرینڈ کنے تا، آپ ما پہ مان مکنے، ہمیشہ نے پدا زیرہ 11 چمچی گرینڈ کتگی چماٹا شن توکر مان کنگی نا۔ باقی ان ما زیرہ ایر کناں، تے گروچی کار دے منارا۔ بلے گردا شنی روگن گیشاں۔ شما اگر بریانی مسالہ اگر شما نے کنے نے شما مان کتے کنے، بلے ما ہمے مسالہ گنے بریانی اڈ کرنا سے۔ نہ اسموکی بریانی ہم انچو ہمے مسالہ گنے اڈ کرنا۔ نی ہمے ساعتا ما ایشانی چار پیماز زرتا۔ نی کمو ما زیراں ایشانا نگری ٹیم مان کناں، کمو رند۔ گندشن دپا بند کناں، بلے گردانی شمار دیما پیشدار نانی۔ منا دگہ لوٹی دو کوئلہ ٹکر، دیما شمار پیشدارنے سموکی بریانی ہے نا، نی ہمشکا کوئلہ دو لوٹی۔ چی توکا سجنے ساریا مزیرا کمو تیل مان کنانی، 2 چمچی گتا۔ نیشت کو منا لوٹی 1 چمچی ما زرتا، ہاف ٹی سپون ما زرتا زیرہ، ہمیں نارمل زیرہ ہیں، 1 ٹی سپونی ما زرتا شاہ زیرہ، دگہ دو الانچی زرتا، اے جاوید چینے ہمیں چوشنتے اسٹار پلے چار دانہ ہمیں زرتا، یک مزنینے سہ کسانی، دگہ جائفلے، اے سہ چار دا کسانی کسانی یعنی پلپلا، صحیح؟ نی روگن ادا گرم بیا، مشن زیرہ میں روگن توکا مان کنا۔ نی روگن استے گرم بیتے، میں درو مسالہ شت کا مان کنا۔ مسالہ مان کتا، زیرہ مان کنا۔ چنکا زیرہ آپ مان کنا۔ دانا زیرہ مان سمپل آردے آپ مان کنا، واد مان کنا۔ نی شنی دانا زیرہ، شنی کلار دے میں دان ساری چی پلینتگا، کپا منی کوئلہ چی بیگی سول بیگی۔ شری دیما شمار پیشدار نہ واد مان کنگی ادا۔ نی ادا استی نارش تیارا، ادا دانا نی آپ پرا، ہاں بس کوئلہ لا چی بیا، سور بیا۔ نی مشا زیرہ سموک دیا، نا کوئلہ چی دیا نی۔ میدہ زیرہ چیر کنا، کوئلہ سور ترتگا، کوئلہ دے ایر کنا، لکیشنا، کوئلہ چی سموک دیانی کنا، چی لگتے، سموکی بریانی ہمیشکا شنی نامی۔ زیرہ شی ایک ٹونگے کسانے پچی، ٹونگا بھی بند کنا کہ باپ ہمدا چی در میا انتی۔ استی دورو کمو آپ نمونہ کتگا۔ اتکو زیرہ کمو کلر مکنا۔ چو۔ انگا کمو تشی مانی کنانی۔ شروع پیشتاری نمیشی۔ دیما شمار پیشتار نا چو کنگی ہیں۔ صحیح ہے۔ نو شما گوشان کنا کہ اسٹیپ بائی اسٹیپ درو چیزانی شما سمجھا بھی بے۔ یہ دورون توکا کمو گلاب آپ بھی مان کنانی چاہیے۔ چو۔ لاتی زیرہ کیوڑا ایسنس مان کننتی، بلے من کیوڑا ایسنس مان نہ کنن، من گلاب آپ بھی مان کنن۔ چی کہ ما منی لوگا منی جنک کو انچوشی ہر بریانی شی ہر چیزے بی بی، آلو بریانی بی بی، ہر چیزے یعنی بریانی اڈ بکن۔ کس کا چھٹی والا روچی بی اتوار والا، نی گڑا ہمشکا ہمیں بریانی الگ الگ طریقے سرا اڈ کنانی۔ چکن بریانی ہوا اگر دگہ گوشت موشتی بیتی گڑا اینا نوا۔ نی ہمشکا مزیر الگ الگ طریقے سرا اڈ کنانی ہر ودی۔ نہ منگو شمے گنا ہرچی جو ما اڈ کنا تی لوگا، گڑا من شمے گنا شیئر بکنانی کہ شما بھی اڈ بکنیتی، باز وش بینتی۔ نہ دیمانی من شمارا گوشا کہ چو دیما اسٹیپ چو کنگی ہاں۔ چرے من چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے تی، شمے باز باز منت واراں کہ شما منی ویڈیو چارے تاں۔ نہ ما باز باز شمے منت واراں ما۔ دیما بھی انچو چاران کنے، انچو سپورٹ کنان کنے کہ دیما بھی ریسیپی انچو شیئر بکنے شمے گونا۔ چونکہ بریانی بھی انچو یکی طریقہ نہیں، ہزار نمونہ بنی نا، ہزار پہ مردم اڈی کنتی۔ نی ما ہمیشکا من گو، ما ہرچی جو ما اڈ کنا، ہمیشان ما شمے گونا شیئر کنا، شما بھی اڈی بکنتا۔ شنا اے کمو دانے سبزی مرچاں، کہ سبزی مرچ نے پودنا دانے من گو شنا بھی مان کنگیاں۔ شما پیشتر نہ کمو کمو یعنی انچو انچو بھی بے انچو پودنا انچو دانا زیادہ نیا۔ صحیح نے، سجی چیز تیار بوتا۔ من گونی شمارا پیشتر نا سٹیپ بائی سٹیپ کنگی آئی۔ زیادہ سٹیپ نہ دیں، بس دو تہ پہ تہ کنے نے۔ شمارا من گو پیشتر نا نے۔ نی یک سٹیپ نا شمارا شکر کنا، نی پیماز مزو من کو، نی من کنا۔ آلو مان نکتا، شما اگر آلو لوٹتا، شما مان کت کنتا، مرضی اچی۔ پھر وہ آلو مان کنا، پدا مانگو یل دے آلو۔ شی پدا ہلکا ہلکا چو نارشتانی بٹن جتا دا۔ دہی دو روم اڈ کتگاں۔ چٹپٹا نمونہ۔ نی ہموشی پیماز جو ہمیں بچائینتگا ما شکم جنانی۔ پدا ما زیراں اے کمو دانا مانے آں۔ چہ جنانی۔ پدا کمو بٹانی دان چینر جنانی۔ دانانی مان کناں۔ پدا آخری ما نارشت تہ جنانی۔ شمارا پیش دارینان کناں آخری مرحلہ بھی۔ نشانہ من چوشن سربرا پر کناں۔ دانے بھی پر کناں میں۔ بس شنا دانانی پر کنانی آخری۔ نی شی مزنیں منجلے کم کتگا، اشکش خلاصہ خلاصہ شری چی دم بے ورانا۔ نی آخری پیماز چی سرا دیاں۔ نی کمو سربرا چی کمو تیل جنانی، نی دما دیانی۔ سربرا چی تیل جنے، اگہ شما روگن دوست بی روگن، ہرچی ہرچی دوست بی، مطلب یہ شی تیل پر کنگے۔ ہر وھدے دما دئیگا بئیں، بٹانا ما زیریں، چش کمو پچ کنانی، چینے گنا، چانکوئے گنا، کہ جلدی مشے دم برزا بیتی۔ نی اودا مئے کوئلہ ای سور کتا، پدا یک اسموکی چینے لوٹی، کوئلہ۔ شمارا پیش دارانی۔ پدا یک کمو باقی دین دکے، پدا دما دیانی۔ پدا دمے دیانی۔ صحیح، دیما شمار تیار بے پیش دارنانی۔ شی بریانی تیار بیتاں۔ اسموکی چکن بریانی تیار۔ مگو شمار پیش دارنا آخری فائنل لک کا۔ شما بچارتی۔ شرے من چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے تاں۔ شما باز باز منت واراں۔ شرے بریانی بیتا تیار۔